اس سے اختصار ہوئے. نور و قصوں کی برادری یا قوم عبد اللہ مالک من لا من غیر دل تعالیٰ نے فی سسنا ایک رایو ذکر کہ بس لا تعالیٰ نے اللہ بار یقیناً دیر ایم پتا تو دا عذاب دا عذاب درناک نا تخویب دا عذاب مرکز پالمون کیلینو روز بدرناکی رسونی درناک علی مسل کی صفت دا عذاب ہے خودی تو جر للجوار ہوئی اصل کیا عذابن دے خودی یومن دوجی پریوان زیر راوس عذاب علیم دنیا آخر دوار تو شامل فقال الملأ الذين كفروا من قومه ما نراك إلا بشرا مثلنا دد قوم دار تكذيب وصلوا تلقوانك ويلغتانكم شي كفر كرو دار قوم نهم سورة رات کے اسرا الذين كفروا نبی ویلو دد ملاتو الكافران ندت دا الذین کفروا دا صفت دا بیان دا پا دے ملاسوح کافر ٹول کا سیو منگا نہیں ہوں تالا مگر بشر زموں بنتا اور کفرو عنوان ذکر کے بول سلو والا خبر خالص دا کفر کڑی د نبی او خپل مینس کے فرق نہ بھی جنی فرق اصل کے بواہیے واہ دار گوری نہ دایا کو فرق سوال دے تو بشر بشر رسول نشی کے دے دم نہیں ہوتا لڑائی سے تابے داری کرے استعمال مگر آئے کسان ہو چھپائے آپ ان کے اس پر خلق دیں سرسری نظر پبے فکر ہے ہمارے گھر پر مرغرو بائیں خوشحالی استا مرغری کوئی اور بخبری دی اور خدا لیا راضی لنا پم کس پر خالق دین راضی لنا ہوا حقیقت کے بولے سو اکثر خدری نبی اولاد کا ولیکن دی تاراضی لخکار جن دخت دلے ہو جائے چھے غریبان اور حاضر ہو کرے پدے وجہ چاہیے زور دین پر سو غلط دین دو مدارہ بھی دستان کا بنا اکڑے ہوں بادی رائے پبے فکر اکڑے رام رائے چی کر جو دارے عمر کی عمیق رائے یہ ایک کار سرسری ہوتا دی سوچ ہم نے کہا سر سرسری خبریں کہیں درم دار نیلم نہ تاسدا پنگ مانے سو بولا والے دم کرے مل کو پر والے شی نبی تو اس سام بنے فضیلت نشتا سواد دارے ولی نشتا فضیلت تو تقوائی رکھا دانے نے طرح سے اکڑا بلکہ گمان کو من بتا سبانے درو جن سلور کفریات دے سورہ مومنون کے والد دلے نزیاد تشریر آجی انتو پینزہ خبری پہ علیہ السلام مناسب نوح علیہ السلام دائے جواب ہوا کہ اے قوم آرہے تم ان کن دولا بیانت من ربیہم اے قوم آرہے تا تو فکر کریں قیم دو پخکار دلیل باندھے دو طرف دن اخبلنا اور آکڑی ماتا رحمت خاص لقبل طرفنا دد رحمت نمراد دے وحی نبوت بیننا سرشتہ دے دا سے خبر واضح چید عقل منی اور نبوت مراکڑے
فهم یتلیکم لیکن پٹ پارشی پتا سوان دے تامیسی پٹ پاتے کے دن تاس دے خبر نے تاسی جاہے دے دلیش دا آما خلق دیکن کل آما انلزمکموها وانتم لها کارون دا قائم نے پذیر دے جزار ان کن تر پارا آیا پزور بانے من اوکوانی لرپ تاسو او تاسو بدگڑے دا سکے دیشی شمگے پتاسو پزور من اوکو اصاز فوحانے دا سر کی محاکمہ اصلا کرے ما سر بنی نشترے نبوت سرے تاؤس تنری معلوم تاؤس بانے پڑتی اس یو خبر پانچ دی جائے تو زور ہوئی زور ہونے چلی پڑے گی وَيَا قَوْمِ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ مَالًا إِنَّ أَجْرِيَ إِلَّا عَلَى اللَّهِ دریہ اعتراضوں کی دام اعتراض و خیال ہے سدارتی ہے تو دنیا پرستہ رپا رکھ گئی منہ نے بیمال گٹی اے قوم مالدن عوام سا سنا پتی بیان والے حسمال بند سرسی ہمائے نکل تاز بسرا کوئے مال برا کوئے زدان وار ندی زمان اجرنا مگر اللہ سرین اجر عام دے مال خاص دے مال والا اجرنا رکھی پائے کی مال دے پائے کی سواب ندی ارسدہ سلی ابھی پلی وہ مطالبہ کرے چاہ معلومی اسیا اپنا اور آج دلونا رس کے شہر شو دیتا جمعوں گا اشرافیوں دار زل خلق دزان نظری کا مبالے کامل جواب کی وما انا بتارد اللذین آمن نیم دو شڑن کے مومنان لران زلی طرف ورم شرا راضی دیو کبادی رائے مومنان ہوئی کا زد ایمان پہ حیثیت بانے سوک دخپل مجلس نشم شڑلے ولینی ملاقو انہم ملاقو ربیم یقینن دی بمخامقی دخپل رب سرام سمانا دارت رب سر مخامق شی زمان پبار کے شکایتو کی سی جواب بکن ولیکن دا انم تاسل رقوم چی جاہلان کارون کائیم جو لوگ استاد دا ٹول خبر مخکنے دا جہل خبری ویا قومی من یذکرنی من اللہ ان ترتم فلا تذکرون ای بدے رس مطالب زور ورکا نا دی اشڑا لرے کا نبل جواب کیا ہے قوما سکما بشید اللہ لازام نکدی زو شڑم من دامان میں نظاری مخیر نے شرم اصل سے شکایت کی وہ سوئی کبھی شرم نازاب پا دارا کی صبح مچ گئی ولی تاسو نصیحت نہ قبل آئے بیا کی سلو سوالوں نے شور پڑت بلکہ پنجو یودارے پکاری چتا سنت ماندار ہوئے خزانے میں مرگر دی ماندار ہوئے دوین دارے تاہوں تم دا خزانوں زینو کھولے دوین دارے خوراک اس کا گواد دینا کھولے سلورم دا چلا مرگر ستا بے خیر خلق دی دا ہم اکی چلاو شڑا دی سیبتی نمکا دول جواب کے والا آنے والے تو چتا تا اس کا شما سر اختیار خزانو لال عالم ان پوئے گا تو پغیر پانے ان زوائم چیز ملکم سورت انعام کی رات ارشیو پنزو سیاد کی دیدو استفاد دماغر اول بشریت حاصل دار الہم نے مزم لکم نے خدا دعوی نہیں کری
ولا اقول للذين تزدري اعينكم لن يؤتيهم الله خيرا انا ایم زائے تسان تار جسپ کی گڑی سال سرگے چلاو دی رجر خیر ون کیم تاسو اجنا خلق سپک دی بے خیرہ خلق دی زد سال بڑے کی تابیداری نکو اللہ پخلی نشمیر اللہ کن ولی اللہ والو بما فی انفسهم اللہ خبوئی گی پاغ ایمان چلی بزن کی دنرے دائما سر صاحب کی دانشتہ کوئی نیز اللہ من الظالمین یقینا ذکرہ خبر حکم زبم دا ظالمان نیرم ازن دے ٹول سرو لگا دارا خبر جزا حکم زبا ظلمین یا رسن سرا مومنان مبارکی جنس پک نظر حکم دا ظلمی کا قالوا يا نوح قد جادلتنا فأكثرت جدالنا فأتنا بما تعدنا إن كنت من الصادقين بیا کو نوح علیہ السلام آئے اور تان لگئی اور طلب دا عذاب دکھئی دیو لے نوح آتا ہم سر دیر جگڑا جگڑا دیو کڑان دیر کرتا جگڑا زمون تو جگڑ مارے بارہ قبل ہم ستے جگڑا کس نہ کرے ہاں جنال دارے چدری دسواروں نے جواب کرے نہ دسواروں جواب کو ضرور پکار دے گا عام فرقی حق پرست و تامش شریان ہوئی دابس جگڑے جوڑی شر جوکڑے شرمیلی سرا جو منیر کی نکلی ہزار طریقہ انبیاء علیہ السلام نہ اور تقلید و جہل کا سب کافران ہوئے دنتے داری کے لیے رم تا آزام شتب منسر وعد کے ارے پی منکسر رشتین نہیں تاول سر کے لیے انی اخاف علیکم عذاب یوم بس عذاب نہ اوڑا قالے نمائی آتی کم بے اللہ انشاء و مانتم بموجدین او یقیناً راولی بدی عذاب در اللہ تعالیٰ بتاسو کو آئیم اور نیتا کو بچکدن کی داغت عذابنا راوستن کے زنیم اللہ دے دزم اختیار کی نہیں ہاں زمان اختیار کسی اگر ذکر کے نوش شہید خدا میاں ساتے زمان نصحم تاوستا ورے پیدا نشید رسولیم دام دام آپ اختیار کی نشتہ وَلَا يَنفَعُكُمْ نُصْحِينَ اَتْوَانًا صَحَلَكُمْ مِنْ كَانَ لَا يُرِيدُ وَأَنْ يُغْوِيَكُمْ وَرَبُّكُمْ إِلَيْهِ تُرْجَعُونَ اور فیدہ ندر کی لاست زمان نصیت نصاصی خیر لطور قصد کوشش ہوگا مَنَا صَحَلَكُمْ چِتَاست دبار خیر لطور زمائے راتی کوششی اتاو سا نفن در سی کرا کل شہداتا داغواری یوں یکم جتا سبیل آرے کیم ولی ہوا ربکم آساس رب دیم رب سمانل سا اغواء و نصیت داغ پہ اختیار کی دیم او خاص آدم دا سورگر دیم ام یقولون افترا او قلن افتر ان افتریتو فالی اجرامی وانا بری امی ما تجرمون دیکھ یو قول دارے دام متعلق دے دواقع دنو علیہ السلام سنا اسی غیب کی غائب روڑا اے داخل اپوی شدہ بیان دے رضان نجو کرے رہے دا وحینا بلکہ دا مفتری ہے دویم قول دا مفسرین دارے دا جملہ موترزا دا زمین دا نبی صلی اللہ علیہ وسلم قول زمانیم حضر جدائی مخلاصیم دائی میں چتاو سے جرم کوئیم اجرام سے ہی قصب کول تا گناہ کارا حقیقت اجرام اجرام نمرا دے کے اسم اجرامی
گناہ زما جرم اجے تو گناہ کے اور کس گناہ کو پتا سو سوبال خنشتا سو زائم کو موائن نشتا وَأُوحِي إِلَى نُوحٍ أَنَّهُ لَنْ يُؤْمِنَ مِنْ قَوْمِكَ إِلَّا مَنْ قَدْ آمَنَ فَلَا تَبْتَئِسْ بِمَا كَانُوا يَفْعَلُونَ بڑے والے نہیں سو کار تیز پر سورہ عنکبوت کی ہوئی آخر نومی دیر آلا اللہ اکڑے شنو علیہ السلام تچی یقیناً ایچر ایمان نروڑی سارے قومنا مگر آسوک چیمان راوڑے رہیم نمخ پکے گا پائے کارون چیری صاحب خلاف کے مخ پکے گا مائے انتظار کو دلیل عذاب اللہ والا خبر اور کچھ بس دلیل نور دو ایمان امید نشتر اللہ خبر اور تجرس تو خیری گڑی دلے ہو جائیں گڑی عہدہ پساف ویلی لا تدر اللہ من الکافرین دیارا ولئنك انتظرهم يذلوا عبادك ولا يلدوا الا فاجرا كفارا اغيب دانو اللہ توحی کریا وَسْلَئِ الْفُلْكَ بِعَيُنِنَا وَحِنَا وَلَا تُخَاطِبْنِي فِي الَّذِينَ ظَلَمُوا إِنَّهُمْ مُغْرَقُونَ طریقہ نجات اس جوڑے اسباب اللہ دنیا عالم الاسباب جو کرے جوڑا کا کشت ہے استر و زمگا مانے مقام و زمگا و بوائے زم آئین لفظ دمت شارعات بھی نہیں زبرت گورم واحینا زبرت طریقہ ہے لیکن دنیا کے مخی کشت ہے نہیں گیا وہ خبر بنے گیا ہم آسرا بواند ظالمان کی اخیرن آئیری غرکڑی شیم مانے فیصلے الگ سے خبر مناسبی سفارش وَيَسْنَعُ الْفُلْكَ وَكُلَّمَا مَرَّ عَلَيْهِ مَلَأٌ مِنْ قَوْمِهِ سَخِرُوا مِنْهُ قَالَ إِنْ تَسْخَرُوا مِنَّا فَإِنَّا نَسْخَرُ مِنْكُمْ كَمَا تَسْخَرُونَ دیکھے کان مقدر کان يَسْنَعُ الْفُلْكَ دیکھے فیلم مظاہرہ والی جوڑو لا را کشتا ہے ناروں سے اور تیر وشو بدوانے اور ڈالا غٹان تو قوم ددنا مسخرے لے اور پورے کولے غٹان کی حق بدس تو پورے مسخرے چدا سکے اب نشت رہے طوفان نشت رہے دریاب نشت رہے اور کشتا ہے جوڑے دباؤتے کتا سو مسخرے کو ہے من پورے نن او کہتا سو دان دے اور یقیناً بمنا مسخرے کو بتا سو پورے لگ سنگ چتا سو مسخرے کو ہے من دوہکا دوہکا چاہش بل پورے خاندل دو پورے خاندا کے ریشی کا کلوہ مسخرے کو مانے پوف در نزول دازاب کے اشارے پر نزول دازاب تھا یا مسخرے اور پولیو کی بقیامت کی چاہ سورت متففین تطفیق باخر کی راضی ان الذین علم کانوا من اللہ من الذین آمنوا یضحکون نن مجرمان خلق و مومنان پورے خندرائی کئی جو کم دیر سے یاد کی ہوئی تو سلور دیش کی ہوئی پلیا ملدینا من من الکفار یضحکون اور از قیامت با مومنان بیا پری پورے خندا ہو فساو فتعلمون من یاتی عذاب یخزیه و یحل علی عذاب مقیم زر دیتا سو پوش ہے جس سوک دیش کی راجی باغ من عذاب سے شرمندہ کی ہے اور نازلی پابا نے عذاب ہمیشہ عذاب شرمندہ کن کے دنیا اور یا آخرت عذاب مقیم زرد تاس تو بدل گی اور پی جانے یا صوفہ تعلمون العاقبت
مفول لفظ دے او من یاتی داغی و تفصیل دے چچا والے براجی عذاب دا پتہ و تو لگی حتی اذا جا امرنا وفارت تنور قلنا حمل فیها من کل زوجین اثنین واهلک الا من سبق علیہ القول ومن آمن تذی بولی چکل رائے حکم دازاب زم وخر رسید فیصلہ ضائع کی وفارت تنور رو کوٹ کے رہے اوپر تنور نا تنور رو کوٹ کے مانے اوپر بکے رو کوٹ کے لے تنور کے لیے رقبان دی تنور دکور دنو علیہ السلام یا تنور نہ بوں رائے خلگوں آیا اوپر لارے تنور مخت عظمہ کی توئی وجہ الارض قاموس کے ابن جری گدارے والے تم روڑیا تو لے بنے واسنا تنور تو کوئی اجلاخ کار ہے نور والا تھا پکم زیبانی سے اوبا اوبا نئے زیخ کارے تھا پتی کے با اوپر او خود کی گئی کنائے تو غضب الہی کل چتانا آگے منگ اور تو اس بار کو اس پر ایک کشتے کے حکم دا اللہ اوشو دا ہر سیز نہ جوڑے یعنی دو سیز نہ کل دو جائے نہ ہر سیز نہ ہر سیز نہ چلے دنیا ٹول سیز نہ جمع کا دیکھ سرات اور فی آکسیزن چتی را جمع کو لے شیور انسان کو فائدہ مانے راضی اور بوبو کی جندے نپا دیکھیں قرین معلومی دا سیزن مراد آئی نسل آجما کا زوجین زوجین زدوت ہوئی دیسن کی زوج یو نر یو مادا دے تخم دے دے اسو بقار پارا چرگان دی مغیر دی کار شیرے لیکن نر مادر آیا ہوں کا دیکھو اور بسیس میں نے بھی زوجین دے تسلور دنوی چھ دو جوڑے دے دو سیز شد وہاں لکھو پلاحلم بکے سور کان آسری ستا قرآن ستا والا تل سوار کی نا ما سوا رایا نا شمک کے تیرشی بھائی بانی فیصل رضا ہوں کم دے انہم مغرقون اللہ ریلی کر اگر تو اس سبقہ لے القول بھائی کہ نوح علیہ السلام تبازی علم ورکڑے شوی جو ساخت رب سازی ہے ادو ہم کو دار شنا پتن لگی ہوتا اللہ جس سسنا کے مجبور او پتہ بیا بغیر کیوں لگی ومن آمن نور ایمان والا ہوں پکی داخل کہاں ایمان نورا وڑے دا مگر تیا کی مگر کسان ہوں پر ایک وقت مغیر تعداد کی اختلاف دے چاہے رشپک کسانی چاہے نہانی چاہے اویاری چاہے اتیاری قرآن چبل دے لیجیے جاننا ہوں خلائف مختص پر دنیا کی صرف ددی اولاد پادش نکنو سلم اللہی اولاد نو یا دائیں صرف ددر زامن ادائی در خدے اہلک زامن امن آمن کرائی خزرائے دا خلیل کسان لسن ہم کم نہیں جمع قلت تھا وقال اركبوا فيها بسم الله مجرحا ومرساها ان ربي لغفور رحيم تامروا ذا اللہ طرفنا نوح علیہ السلام تا ندان گیر نوح دا طرفنا امرو بیاقل مرگرو تا و دیکھ یہ دماغ واقع ہے کہ رسول معلومی باران شروع شو زمکنا مبرو وطیم داغے نے یوں طوفان جوڑ سے کشتے پکاش وغیرہ وہ ہے اللہ یا نوح علیہ السلام فارش ہے بڑی کشتے کے سا
څنګه شوار شه بسم الله په امداد د الله د دې روانې د دې او د دې او د دې دلیل بسم الله قرص هغه مخیر کبو سره متعلق دی شوار شه د الله په نوم او مجنها او مصاحا باذن الله ایسر تقدیر دی یا مجنها او مصاحا بسم الله سره متعلق ددی تلل او ددی ادریدل بسم اللہ اذا اللہ ذن پا مدد سردین اللہ چکم او کرکی مفسیری لیکی دامی او ذکر دے دپان دس ورنے خاص کر سولی دے کشتے مجرع و مصاری مصدر میمی اجراء و احسان ان ربی لغفور رحیم یقیناً رب زمان خامخا بخنکون کے رحم کون کے دے اغشار سوک دے صلی اللہ دے کشتے کی سوری وَلْيَتَيْرِبِمْ فِي مَوْجِنْ كَالْجِبَالِ دا کشتے روانا وابدی بانے پچپو کے اسے دغرون پشان پہ غٹے دی سوار شد اللہ پرن بس کشتے روانا شد چپیر دیر سے وٹی غٹی دغرون ونتا نوانا کان مونے لہو وکانتی مادنی آبنی ارکمانا ولا تکم مالکافرین آواز ورکو آواز دوائے ویلے سمانا دا اجران مخی چرا وانی دلا توفان لانو پورا شرے نواز کا انو علیہ السلام پلزی تاو دے پڑھڑا دری کشتینا اے زویا سو شدن سلام کے گا لکافران مرگرے دوینا مراد دے کنان مشہور کنان سلو زامن ادری مسلمانا اصل رحم کنان کافر کان کی ماں زلند گٹو جی یودا زائد وہ دے پٹڑا پندے کی اولاد نے کشتے نام کشتے دنورا خطرے لا مردا دور کا سور شام مکی نہ رکا کرو نام دادا جی سر ماما گھر کے اگر بچی مراد سو بینو خبر چلے منافق دے اور دے زمان مخالف دے غلط دعوت ور کرے سوکھ چدائی چنارے دفتا ایرا مان کی کان کی ماں دل دے پڈڑو زمین دنو علیہ السلام نا پڈڑو نو تے سور شم سلام کی گل کا اخرا مر گئے سمان ایمان روڑا سور شا چاہتے من دکا من دکا مان مسعود دسو کر گیا پاور مانتا راجے دتنشت پدنو علیہ السلام قال صائمي لا جبل ياسمني من الماء او عزر لے پرائی واسر کم یوغا تما ببشو ساتھی دو بونا او یہ بس غلط ہو پھر جمع بلا اچھا دشین ریر دے رہا دے تمہیں تمسک بالاسباب دام درین دے دار کفر صراحتاً دونوں صرف کیا خبر ہے من لی غلط قال تو الى عاصم اليوم من امر الله الا من رحم عاصم ون فائل کلو کمان زو کزارا لکل عابر من زو لبن طاہر من زو تمن نلا سے مان دان نرے بچ کے دو والن اللہ دا حکم نما سے وانا شان چلا کے رحم گئی اللہ دا عذاب نسو بچ کے دو والن اشتا ما سے وانا شان چلا رحم اللہ کے رحم کو غرون مرون سے بچ کے دے یا اللہ سے ملی اوما من امر اللہ نشتا بچ کے ان کے نند اللہ عذابنا الا من رحم دائس اسلاموں کا دیش وائے اللہ المرحوم لیکن آتو چی اللہ پر رحم کریم سسلام قطع لا سے مجھے امام نمر اللہ نشتہ سو بس
کرام باز ختم استثناء منقطع شو الہام الرحیم آسوب چ اللہ کے رحم کی نہ اللہ وے بچ کریم رحم دا بچ کر دے خبر ہے نروس سالوں سے چلو کو ہمارا روزگار کا شبل کے وحال بین عنوان جو فکان ابن المورقین رام لذی پریمیلز کے ولوے شبان شد غرق شونا بسا غرق شکو بو کی من المغرقین کی سمان نور خلق مغرق شوال بین مغرق شوال وقیل یا عقب لعیمان کے ویا سبا عقلی امید الماؤن قدی اللہم وستعد للجودی وقیل بودا للقوم الظالمین ویل شو جان اللہ طرفنا خیز مکی تیری دخبل عبوام دریش بریش ریز مکی اللہ نور بریش تلی اگر واپس کرے اور اسمان اب دبن شر نور باران نام تاسمان بے اس آتری خنور بند کر نسشو آم اوبا وغیز الماء ہوں کم انکریشو اوبا ہوں سزم کی راست کرے گا وقود الامرو فیصلہ و شرکار رئیم معاملے ختم شوان اور برابر او بیدار کشتہ لجودی پجودی غربان نیم مارخین لکھی کوئستان ارارات وطید موسیل بخا کی موسیل خارو تم بیراک کیا ہے حد جودی یہ علوی غرو تیسو کا آغلے بھائی وستاو دویدا او بد اخد بارش بھی او چشو اندی تی بیراک مشکل او ایشو بیراک طرف نابودن لقوم ظالمین تبعی لقوم ظالمان لرام بہت نماز اللہ رحمت نظر والے پھر وہی دیش ہر طرف نواز رہا ملائکوں نے نواز رہا اور حدیث نم ثابت دا کشتہ وجودی غربانی ہو رہے دا کرد عاشوری رولو کنن محرم لسم روز بعض روایت کی راز سکھ بائی کی رمک کے نبرکت تھے جدہ دنو علیہ السلام کی سورہ یونس کے دیر شب فرعون میں غرکڑے بدائے وال نہیں لے نجات پائے سورہ اور کڑے ونادى نوح ربه فقال رب ان ابني من اهلي وان وعدك الحق وانت احكم الحاكمين